سائیکل۔ سائیکل ہی گھن ݙیواں؟ ہاں۔ تیکوں کالو؟ کھادی۔ سائیکل ہی گھن ݙیواں؟ کیا کریسو سائیکل؟ اساں چلیسوں۔ ہیں؟ اساں چلیسوں۔ ول کیݙے ویسو؟ کم کرݨ ویسو ول سائیکل تے؟ ہاں۔ السلام علیکم ویور، تساں ݙیہدے پئے وے نادر عباس ورکر ولاگ۔ تے اڄ رحیم یار دے وچ جیڑھا نا فل بدل چڑھ ڳئن تے ݙسیندے وی پن کہ بارش آسی۔ اے ݙو ساݙے جوان سجاد تے ایان، اے سئیں سائیکلی دی فرمائش کریندے پن، انہاں کوں سائیکلی گھن ݙیوݨی ہے۔ ساݙے سائیکلی گھن ݙے، ساݙے سائیکلی گھن ݙے۔ سائیکلی گھن ݙیسوں، گھن ݙیسوں۔ اے سئیں فل بارش دا موسم بݨیا کھڑے۔ امید ہے کہ تھوڑی دیر تک جیڑھا نا بارش تھی ویسی۔ کافی ݙینہاں توں ویڈیو اساں کوئی کونی بݨائی، کیونکہ کم دے ویڈیو کونی بݨیندے پئے۔ اڄ موسم زبردست بݨ ڳیا، اساں کہ اڄ اساں کم دی ویڈیو بݨاؤں کہ جیڑھا ہے نا زبردست موسم اور فل ہر پاسوں کالا بارش والا موسم بݨ ڳئے۔ باقی تساں ساݙا چینل کوں نادر عباس ورکر ولاگ کوں لائک کیتا کرو، شیئر کیتا کرو، سبسکرائب کیتا کرو۔ جیویں بارش آسی تہاکوں ݙسیسوں۔ ساݙے ساتھ ویڈیو کوں لائک کرو۔ ساݙے چینل کوں کیا کرن؟ لائک۔ لائک کرن؟ ہاں۔ ٻیا؟ ہیں؟ پچھو۔ ساݙے ویڈیو ݙٹھا کرو؟ ہاں۔ ولا ݙسا تاں۔ پچھو۔ ساݙے ویڈیو ݙٹھا کرن؟ ہاں۔ لائک کیتا کرو۔ ماشاءاللہ، تساں ݙیہدے پئے وے کہ فل بدل بݨ چکے ہن۔ فل تیز، ہر پاسوں بدل فل ہے، صرف ایں تھوڑا جیہا بدل گھٹ ہے، باقی ہر پاسوں فل بدل آ چکے۔ اتھائیں کنے اساں اپݨے ولاگ دا اینڈ کرینے ہیں۔ اڳلی ویڈیو تک اللہ حافظ۔